time. Islam Karbala mein pareshan khada hai. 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 Islam Karbala mein pareshan Islam Karbala mein pareshan khada hai. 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 Shabir ki aankhon mein, Shabir ki aankhon mein khuda dekh raha hai. Islam Karbala Thank you.
کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، کھا کے ٹھوکرے کے در پہ آ گیا ہوں، کھا کے ٹھوکرے تیرے در کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، احمد مرتضی بھی موجود ہے اللہ بھی، احمد مرتضی بھی موجود ہے اللہ بھی، جب بھی اس جینے کی دعا مانگ رہا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، اسلام کربلا میں پریشان کھڑا ہے، میں تجھ کو بچا لوں گا اس بات پہ آیا ہوں، میں تجھ کو بچا لوں گا اس
Yeah.